ना सदी السلام علیکم خانہ سے جوڑے یار دا دمبا کڑائی یا مٹن کڑائی دمبا کڑائی ہاں اور نور سے جوڑی گی جلد دستہ سو ہاں بدی صرف السلام علیکم استاد سر جوڑی گئی استاد دس دی ہاں مسالہ بگیس تم نہ چوئی بس ٹماٹر ہو مرچ کی بس نور بگیس تم نہ سور مرچ کی بس لہسن ادرک پیسٹ ہے لہسن اور ادرک پیسٹ بس تمہارا ٹائم دے دس منٹ
pista era lá. Let's push.